السلام عليكم شباب. احب الشباب الشمغ العقل. الناس الماخذين بالوطن ذول يحبهم. على قلبي، حبه على قلبي يا حياتي. يا ويل حالي من باريس؟ معريس. احسبكم من باريس بغيت اتعطر. يا الحال ابوي، شو اخبارك؟ انا بقول لكم معلومة بس على الطايف، كل عام والوطني افضل من الخارجي ب1000 مرة. صحيح. احد يقول لي ليش؟ هذه امريكا. انا معي سيارة سوزوكي، عرفت؟ توصيل طلبات مطعم. يا ربي لك الحمد، 14 ريال تعبيها فل. صح. ايه راتبي 2800. هذه اذا 14 ريال فل حق اسبوع، احسب 500 ريال تروح بنزين، كم يبقى من 2300؟ 2300. صح. طيب 600 اخذ لي بطل سكوتش، كم يبقى؟ من 2300 هذا خارجي. يبقى 1007. خارجي. اصبر يبقى 1007. حلو. ابدا احس في الطفرة شوي. صح. وياخذ 750 قبل بنك التسليف والادخار. صح. يعني معناها باقي معي 950. صحيح. ايش اسوي انا بهالفترة؟ بهالفترة الاحتياط اروح اشتري لي جركل 350. صحيح. ذكاء والله في التجارة خبره. بحكم ان البورصة مرتفعة اسعارها حاليا، ابيع صغير بالسنة 400. طيب بالجركل اطلع 7 صغير من غير حق راسي. 7 صغير معناها 350 ريال. 350 ريال في جيبك وانت سكران وفالة وحق جوك. هذه برضو تعتبر ميزانية. برضو تخيل من الصدف اللي ما تحصل في 3000 عام الا مرة. تخيل انك يوم من الايام ربوع، والخميس رواتب، والجمعة يوم وطني، والسبت إجازة، وعيش جوك يا بطل، ورقصني يا جدع، يا مزيكا، عايشين حياة. أنا كذا أقول كل عام والوطن. وش فيه؟ الوطن راح. راح الباص. قابلني اذا لقيته.